اهلا بك في هذا الفيديو. من المتضح انك تبحث على بعض من ال memes. ما لا تقلق، لا تقلق، هنا عندنا احنا ال memes، ما عليك. في الفترة الاخيرة كل فيديو انزله اقعد الاقي تحت تعليقات متى memes، متى حلقة memes، خالد memes memes. طبعا المقصد ب Discord memes. قاعد ينزل، قاعدين، انا كنت حسوي memes عن رمضان والعيد وكذا، لكن للاسف فات الاوان وما كان عندي وقت. فانا حدخل Discord والله يعين. كالعادة اذا لقيت الوضع مأساوي بحول لانستغرام ولا تيك توك ولا اي حاجه. كم وصلنا؟ وصلنا 1775. الله، حياكم الله. ال server ميت يا رجال، لكن اذا بتنضموا وتحيوا ال server حياكم الله، صندوق الوصف موجود. يلا انا واقف عندي من هنا، فالله يعين. خلينا نشوف. هالورد مني خصيصا لك، حبيت اعايد عليك قبل الناس، وكل عام وانت بخير. انت بخير، بصحة وسلامة. شكرا على ال memes. كيف اشوف المويه اول ما ياذن المغرب؟ يا اخي فات الاوان، يا الله تاخرت انا. هذه memes رمضاني هو، لكن هي انا حاعترف، الغلط علي، غلط علي. مشي مشي. تحميل لعبه God of War Ragnarok بحجم 76 ميجا فقط للاندرويد. أن أخي قد خطفه شانج سانج شاي كاي تشاو، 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 شانج سانج شاي كاي تشاو. ايش هذا؟ من جد اللعبة من جد ولا ايش؟ اهم شيء يا اخي شنغ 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 شونغ شنغ هاي. شباب، أنا كل ما أنزل فيديو الناس يكتبوا لي طماطة، التعليقات كلها طماطة. زين، هسه اريد اشوف تعليقات طماطة وين؟ يلا. اهم شيء اسم الحساب Genshin Impact is trash، respect على الاقل على الاسم. يعني ترتيب الاعمار اللي حرتبط بيهم. okay okay، too much شوية الصراحة. ايوه، حط 10 يا شيخ، ارمي 10، لا تجيب فيني و... ايه، يخرب بيت شيطانك يا باشا. I just cook my dog. And my brother just eat it with the oyster sauce. Neighbors don't hear the barking, tell them dog got lost. Dog me sucking my teeth, yeah, I need to floss. ها، الاسيويين ياكلوا كلاب. ها ها، انا راح اقول لك شنو تعلمت من الانمي. لكن انا راح اقول لك شنو تعلمت من الانمي. تعلمت من الانمي ان المرأة ليست ضعيفة، وتعلمت معنى التضحية، وان الخيانة جدا مؤلمة، وتعلمت ان يجب علي ان احمي اقرب الناس الي، وتعلمت معنى الصداقة والمسامحة، وتعلمت ايضا ان تحب لاخيك ما تحبه لنفسك، وتعلمت ايضا ان اصل لهدفي وحلمي دون ان استسلم، ولازم اني احقق هذا الهدف ويش لا حول ولا قوة. على بالي حي ما ادري، استغفر الله، قلت يعني حيقول كلمات يابانية، واتاشي وا كذا، يقول لك يعني شوفوني انا ياباني. لا، تعلم ذا كله من انمي؟ طب اديك يعني مكان ثاني احسن منه، القرآن. يعني جرب، ترى مرة ممتاز، ممكن تتعلم ذا كله واكثر كمان بزيادة. جربوا. تخيل لو سويت اندومي بدون ما حد يدري، ورب العظيم انه جعني بالموت انه ما حد يدري الا امي بس، يعني امي. يا اخي استغفر بالله، يعني مين يضحك؟ أه أه لا معلش، لا لا، تعال تعال هنا، تعال بتفاهم معك. انتو بالله ايش يضحكك هنا؟ بالله ايش مضحك؟ شاور لي على الشيء المضحك في الفيديو هذا. ها. تخيل لو سويت اندومي بدون ما حد يدري. سويت اندومي بدون ما حد يدري. اوه هو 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 ما ادري بعدين رب العظيم ولقطات إنه random، ما في شيء له علاقة بالثاني. انا اللقطات اللي زي كذا، بالله احد يفهمني كيف ضحك، please في التعليقات قولوا لي. كل شوي ترسلوا لي فيديوهات زي كذا memes، واحد يتكلم كلام كذا ما له اي علاقة في بعض. انا سويت اندومي لحالي، انا ايش الفرق بين الشاورما والكنافه؟ وبعدين يحط لك لقطات كذا غريبه، حيوانات ما ادري، كلها ماشية بسرعه. انا كيف اضحك؟ جعني بالموت انه ما حد يدري الا امي بس، يعني امي بيت جدتي واخواتي هنا بيت جدي، يعني احنا ننام هنا. استثمر في الاسهم، كلها 6 شهور وانت راكب مرسيدس. الله، فعلا هذا المرسيدس اللي حنركبه، كلنا حنركبه بعد شويتين مع وضع السوق حاليا. والله shut up your mouth اوباما، قصدي ترامب. واحد حاط الفيديو ذا وكاتب مادلد اذا مثل في فيلم Minecraft. Who are you? شو شكرا شكرا يا معفن يا معفن. والله ليش ضحكت؟ وال memes خلصت يا جماعة، خلاص، هذه هي ال memes في ال Discord. فخلينا نحول علشان بس نملي الحلقة، لأنه الوضع مأساوي قسم بالله. بس صراحة كويس، في كم ميم ضحكني، يعني not bad. شكرا، استمروا زي كذا وإن شاء الله نرجع السلسلة زي أول. أنت أسود، فنون الرد. إذا قال لك شخص ما أنت أسود، اهدأ وركز وقل له: لأن قلبك أسود، ترى الناس سود. ضم قصف جبهات. okay I'm sorry. ودي عضك، ودي اكلك انت كلك، يزينك والله يا حلوك شوكولاته. هذا يقول انت اسوء، يقول شوكولاته، استغفر الله. رجع اللي فوق ذا. يا عندي سؤال. yo yo، وقف وقف، ما نزل نزل، قد عمرك؟ يا اقول ايش في الانستغرام كله كلام بذيء، ايش قاعد يا ساتر، حتعب في الت... في ال... في المونتاج. أنا متفائلة لأن النهاردة يوم جديد. أنا محبوبة، أنا أستاهل، أنا كويسة، وكل يوم هكون أحسن من الأول. يا ربي، عاد هذا التحفيز ولا بلاش. عارفة عارفة، ما حدا يسألني ليه. يا ابني خلاص، ايش في شتايم بس يا استغفر الله العظيم. ما عندك مشكلة، بعطيك بصوت ليفاي. おい نواف どガキどもバカ何しているの نواف، يلا طلع like و explore. شكرا يا جماعة. آه لا آه ب ب باقة. أرسل كلمة إلى 10 أشخاص وسوف إن شاء الله. انتباه، هناك شخص أهملها. يا معلش يا هو انستغرام، انت كويس اليوم ولا ايش؟ ايش في؟ ترى كله كلام بذيء، ترى ما انا حقول كلام بذيء. استغفر الله العظيم، ربي سامحني بس. آه. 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 ريال مدريد خايف من الرز من رايس، ها ها. جئتكم صليب المحبة، صليب المسيح، صليب الغفران. يا بقيسوس اشت. هذا هو يرمز للحب والغفران، وهذا العلم هو علم بلادي، علم اليمن. جئتكم استغفر الله، استغفر يا ربي. ايوه ايش في؟ لا ايه ايش بو المانيكان، انت ايش قاعد تسوي للناس يا هو؟ لا انت حقير، تشمط الكوره في الناس كذا يعني. okay هي حركه بس damn. انا مخطوبه ل HR، ممكن اعرف شو بياكل؟ حقوق موظفين. حسيت والله، حسيت أنا والله حسيت والله حسيت، ما ادري ايش الفائده اني حسيت وقلت اني قلت لكم كمان اني حسيت، بس انا حسيت. يا مرحبا فيكم. طبعا انتهى الشوط الاول بتقدم نادي الاهلي 2-1. خلونا نشوف تحب الاهداف. الاهلي شكلك. لان امك. ايه يا اخي، وش شعورك لما تقول للانسان يا اسود يا عبد؟ وش شعورك؟ وش تبغى ردود؟ اروح لواحد قبل كم post ورا. Ready. Fight. الله يسلمك، الله يبارك فيك يا الحمد لله تمام، والله كيف امورك؟ يا الله الله اللعبة. الله يا اخي، خلاص بطلوا يعني ايش اسمه، تحفزوا الناس بالعنف، حببوهم او عودوهم على المحبة كذا بالالعاب هذه، استغفر الله. تعلم أنك تستطيع أن تمسح بالمنديل بينما لا تستطيع أن تمندل بالتمساح. اعتقد كفايه كذا انستغرام، خلينا نشوف تيك توك ايش وضعه حاليا. تيك توك بيض حاليا، خلينا في انستغرام. పోయింది తిండి తిప్పల మాని కుప్పకూలిపోయింది. ايه thank you. وساعات بتمنى اني اشوفك او حتى اشوف منك مع حلمك. اوقف الفيديو ولا ما ادري. okay okay دوبي فهمت اصلا، ما ادري، تنحت قسم بالله. لا رهيبه دي والله، خذ like تستاهل. بسم الله الرحمن الرحيم. الرحمن الرحيم. رزقنا from الله has got to me when I arrive. The I'm just to go wrong. Me الله get from wrong. Zero wrong. But I'm just me الله get from wrong. قاعد يقول ذا هذا واحد دوبه جاي من امريكا، عارف لازم يستعرض. صوت صفير البلبل هيج آه قلبي. ربي خلاص. انا خلصت يا ابله، حاجه زي الفل، وبارك الله فيما رزق. والله هذا الوضع الحالي، خلاص الشباب يرسلوا لي 200 reels ويقولوا لي انت ما تشوف ال reels حقت يا اخي، خلاص ما ابغى اشوف ذا كله وجع. خلاص خلاص. هو انت بتضحكوا عليا انا؟ ينعل اللي جايبكم. يلا. okay، والله يوسف وياسر خلاص، GG، معلش. وأخيرا تحقق ذلك الحلم. أي حلم يا بشار؟ أيام الشباب أفنيت عمرك من أجل تحقيق هذا الحلم. كنت أعرف أنك ستفرح لفرحي أيها الصديق. أتذكر تلك الأيام؟ لا. nice، بعد ذا كله لا. هذا اللي نبغاه، كل واحد يبغى له خوي كذا يسلك كذا، يمشي لك الامور، بس يمشي يعني خلاص ياخذ ما يمسك معك جو، قولوا يمسك معك جو كنت بقول. المهم اعتقد كذا كفاية memes النهارده، ان شاء الله تكون عجبتكم. لا تنسوا like و subscribe، ونشوفكم المرة الجايه، مع السلامه.